خبرهای تاجیکستان و جهان در برنامه اخباری آزادی. سلام بیننده عزیز، مومین احمدی هستم که شما را همراهی میکنم. امروز 29 آگوست است. در برنامه این گزارش ها را داریم. آمادگی به سال نو تحصیل و شکوه والدان از گران بودن سر و لباس مکتبی در تاجیکستان. توفلی 250 سومون و دیگر اشیاء روزگاری که من برای خودم خریدم که همش در علاوه 1,500 سومون. به نزدیکان جوانی که به قول اداره پلیسیش در بازداشتگاه خودکشی کرده است دستور دادند جسد او را زود به خاک سپارند. پس از حادثه گروگانگیری در زندان ولگگرد تفتیش و اذیت مهاجران سخت‌تر شده است. حمله‌گران از ازبکستان و تاجیکستان بودند. این حتما به وضع تاثیر می‌گذارد، چون خوب می‌دانید که در روسیه چه می‌گذرد و شهروندان ما احتیاطکار باشند. والدان هزاران خواننده در تاجیکستان برای سال نو تحصیل آمادگی می‌گیرند. در مکتب‌های تاجیکستان بیش از 2 میلیون خواننده تحصیل می‌کند. والدان می‌گویند نرخ سر و لباس‌های مکتبی بالا رفته است. همکارم براد یوسفی و به بازار رفت و با خریداران و تاجران گپ زد. سایولی عبداللویف ساکنی شهر دوشنبه همراه با فرزند 14 سالش به فروشگاه سر و لباس و لوازمات مکتبی آمده است. اما ارزش بلند مالها او را مجبور کرده است برای پیدا کردن لوازم مکتبی موافق به جایبش به چند دکان سر بزند. سال گذشته هم صنف 600 تا 800 سومونی را خرید کردیم. این سال چی؟ این سال اکنون خرید کرده استادیم. نسبت به پیشینه این سال کمتر بالاتر رفته است. در شهر دوشنبه چندین نقطه فروش لوازم مکتبی فعال است. کلانترین نقطه های فروش سر لباس مکتبی در بازار هاست که نرخ‌ها در آنجا هم فرق میکنند. با گفت والدان و خود خوانندگان مجموعه سر و لباس و جهاز خانش از 1000 سومانی شروع می شود. از بازار کاروان امروز ما خرید کردیم. کاستیوم برو 860 سومون، کورتای سفید که سه تا خریدم 300 سومون، باز پاپشی یعنی توفلی 250 سومون و دیگر اشیاء روزگاری که من برای خودم خریدم که همش در علاوه 1,500 سومون تشکیل میده. کتاب دفتر و اشیاء روزگار تقریبا 500 سومونی ارزش دارند. یک بخش اصلی خرج مکتب را مواد و جهاز خانش در بر میگیرد. طبق مشاهده ها ارزش برخی از آنها بالا رفته است، اما تاجران میگویند نرخ‌ها تقریبا به تغییرند و بعضی آنها ارزانتر هم شدند. رضا غازیزاده 7 سال است که در یارمارکه‌های مکتبی لوازم خانش میفروشد. های دفترها ان پر نشست دیدم امسال با ارزانتر شده. حاجی هم 43-44 دیرم شده. ها نسبت به سالهای دیگه در 3 سال شده کمی یارمارکش دیسه امسال با نسبت به سالهای دیگه با خیلی آدمش زیادتر شده. در تاجیکستان پوشیدن لباس رسمی مکتبی برای خوانندگان حتمی است. تا چند سال پیش خوانندگان را مجبور می‌کردند که این لباس را از کارخانه‌های مخصوص بخرند. بعد شکایت‌های پی در پی والدان از صفت پست سر و لباس این کارخانه‌ها حالا خرید لباس آزاد است. البته همان بعضی شکایت‌ها نیز شنیده می‌شوند. در تاجیکستان نزدیک 4000 مکتب موجود است که در آنها تقریباً 2.3 میلیون خواننده تحصیل می‌کنند. امسال 250,000 بار اول به صنف 1 می‌روند. یک ساکن 30 ساله ناحیه اشت بعد 2 روز بازداشت در بینای پلیس فوت دیده است. مقامات به نزدیکان دمیر عابیدوف گفتند او خودکشی کرد، اما نزدیکان جوان به این فرضیه باور ندارند و میگویند با آنها اجازه ندادند جسد فرزندشان را کشاده بینند. همکارم مولا رجب یوسفی این خبر را پیگیری کرده و در استودیو همراه ماست. مولا رجب سلام، این جوان کی دستگیر شد و سبب فوتش چی بوده است؟ سلام مومین و درود بینندگان عزیز. مدینه سعیده و مادر دمیر عابیدوف به رادیوی آزادی گفت که پسرش را 8 آگوست امسال با اتهام اوباشی بازداشت کرده. 2 روز بعد یعنی 10 آگوست جسدش را به نزدیکان دادند. به گفته سعیده و کارمندان پلیس اشت با او گفتند که پسرش از کورپچه تفقیفگاه یا بازداشتگاه پلیس ریسمان ساخته با آن خودش را آویخته است
به این زن نواری هم نشان دادند که در آن پسرش سچاق گرفته برای شستشو می رود و گویا آنجا خودکشی کرده است، اما لحظه خودکشی در نوار نیست. مدینه سیدوی برای تحقیق مرگ فرزندش به دادستانی ولایت سوخت مراجعت کرده است. در مرگ دمیر عابدوف چند حالت شبهناک است که پیوندانش میخواهند روشن شوند. از جمله مدینه سیدوی میگوید مقامات به آنها اجازه ندادند جسد فرزندش را کشاده بینند و طلب کردند که میت را زودتر به خاک سپارند. شبهه دیگر این است که مادر جوان فوتیده میگوید برای کشادن قبر و تشخیص جسد به دادستانی مراجعت کرد، اما پلیس ناحیه از او به تکرار خواستند که از این کار دست کشد و مرده را عذاب ندهد. شبهه دیگر این است که دوام 2 روز بازداشت پیوندانش نتوانستند با دمیر عابدوف در اداره پلیس واخورند. مولا رجب، مقامات در این باره چی میگویند؟ نظرشون چی است؟ مومن، ما برای گرفتن شرح رسمی به ریاست کارهای داخلی ولایت سوق و هم شعبه کارهای داخلی ناحیه اشت مراجعت کردیم. در اداره پلیس ناحیه اشت مرگ این جوان را تصدیق کرده گفتند قضیه را دادستانی تحقیق دارد. در یک سندی که به دست رادیوی آزادی رسید آمده است که دادستانی ولایت سوق از دادستانی اشت طلب کرده است که مرگ دمیر عابدوف را همه جانبه پره و خالصانه تحقیق کنند. آیا در گذشته همین گونه حالت در ناحیه اشت ثبت شده بود یا این تنهاست؟ بله، متاسفانه این بار اول نیست که ساکنان در ناحیه اشت بعد بازپرسی از سوی پلیس در شرایط شبهناک جان می‌دهند. ماه آگوست سال 2017 کامل خواجه نظرف، یک ساکن 31 ساله ناحیه اشت، بعد چند مراتب بازپرسی در اداره پلیس خودکشی کرده بود. خواجه نظرف در نوار پیش از خودکشیش نقل کرده بود که زمانی در بازداشت بودن شکنجه شد و ماموران میلیسا تنها بعد گرفتن مبلغ او را رها کردند. سال 2018 دادگاه حربی ولایت سوق 2 کارمند مقامات انتظامی منطقه را با جرم شکنجه کامل خواجه نظرف، یکی را به 12 و دیگری را به 13 سال زندان محکوم کرده بود. یکی از آنها کارمند پلیس و دومی مسئول شعبه امنیت ناحیه اشت بود. تشکر مولا رجب. حامیان حقوق بارها از شکنجه بازداشت شده ها در تاجیکستان نگرانی کردند. ائتلاف ضد شکنجه در تاجیکستان سال 2023 درباره شکنجه و بدرفتاری در بازداشتگاه و زندان‌های کشور 16 شکایت گرفته است. نیروهای ویژه یا آمانی مسکو روز 28 آگوست به یک خوابگاه مهاجران حمله کرده آن را ولنگار کردند. در عکس و نوارهایی که بر رادیو آزادی روان کردند دیده می شود که در و تیریزه های بنا شکسته و جهاز و لباس مهاجران در بیرون پرتافته شدند. این خوابگاه مکان زیستی حدود 600 مهاجری تاجیک و ازبک بوده است. مهاجران میگویند همه آنها سندهای قانونی بود و باش داشتند. جهاز و لباس مهاجران زیر ویرانه‌ها و خود آنها در کوچه ماندند. تفتیش و بازپرسی مهاجران در روسیه شدیدتر شده است. گزارش طرح میگرانت مدیا در پیشنهاد شهلای گلخوجه. مهاجران در روسیه با یک تفتیش دیگری سختگیرانه روبرو شدند. معلوم نیست که این تفتیش به حادثه زندانی ولگاگراد ربط دارد یا نه، ولی مهاجران میگویند دقیقاً روند پس از آن حادثه آغاز شد. تفتیش سخت شده است. برای مثال پیش در راه ناظران راه بودند. آنها حجت‌ها را می‌دیدند و رها می‌کردند. حالا آنها زیادتر شدند. اتوبوس‌های پر از میلیسا و سگ‌های بوگیر دیده می‌شوند. نمی‌دانم همه آنها از کدام نهادند، ولی خیلی زیادند. من زیاد در شهر می‌گردم و 3 روز اخیر وضع چنین است. دیروز 5-6 تاکسی را دیدم که با سگ می‌کافتند. مقامات روس میگویند که 4 محبوسی که کارمندان زندانی ولگاگراد را گروگان گرفته بودند زاده آسیای مرکزی هستند. رسانه‌ها نوشتند که 2 تن از آنها شهروند ازبکستان و 2 کس دیگر تاجیکان شهروند روسیه بودند. در جریان عملیات آنها به قتل رسیدند. به گفته مقامات آنها 4 کارمند زندان را کشته و 3 تن را مجروح کردند. 4 محبوس دیگر نیز زخمی شده است. همان زمان به من از حادثه خبر دادند. از 35 نابالغ که من کمک میرسانم 3 تای آنها در زندان ولگاگراد هستند. دیروز والدان با تلفن با فرزندانشان گپ زدند. به گفته آنها حالا هیچ مشکلی و محدودیت نیست و تنها چاره های امنیتی سخت‌تر شده است. حقوقشناس از مهاجران دعوت کرد که احتیاطکار باشند و به اغوا دادن نشوند. ادوکات ایرلانبک توکتوسونوف نیز بر این نظر است. آنها زاده آسیای مرکزی هستند برای ما خیلی بد است. حملگران از ازبکستان و تاجیکستان بودند. این حتما به وضع تاثیر میگذارد، چون خوب میدانید که در روسیه چه میگذرد. باید شهروندان ما احتیاطکار باشند.
ҳанӯз ҷузъиёти ҳодисаи зиндони волгогради русия рӯшан нест. мақомот тавзеҳ надоданд ки чаро маҳкумшудаҳо бо иттиҳоми қочоқи маводи мухаддир бо маҳкумшудагон бо терроризм якҷоя нигаҳдорӣ шуданд. ин зиндони низомаш сахт аст. маълум нест ки ашё ба ҳайси силоҳ ба дасти зиндониён чӣ гуна расидааст. саволе дар миён аст ки оё кормандони зиндон дар ҳодиса даст доштанд ё не. ин зиндони низомаш сахт пӯшида аст. ҳеҷ мумкин нест ки он ҷо ашёе мисли корд ворид карда шавад. зиндониёне ки даст ба гаравгонгирӣ заданд иддао карданд ки узви доиш ҳастанд. тасдиқи расмии ин иддао дар даст нест. дар навори онҳо мегӯянд қасоси муносибати бад ба гумонбарон дар ҳамлаи крокусро мегиранд. расонаҳо навиштаанд ки бори дуюм аст дар зиндонҳои русия имсол чунин ҳодиса мешавад. олга романова раҳбари як созмони кор бо зиндониён мегӯяд ақидаҳои ифротӣ дар зиндонҳои русия афзоиш ёфтааст. ӯ дар суҳбате бо садои амрико гуфт соли 2008 дар зиндонҳои русия аксаран ифротиёни исломӣ нуфуз доштанд. солҳост ки муҳоҷирони меҳнатӣ дар русия зери фишори ҷомеа ва мақомоти миллатгарои рус қарор доранд. пас аз ҳар ҳодисае ки дар он муҳоҷирон даст доранд фишор болои муҳоҷирон афзоиш меёбад ва мақомоти рус бо бераҳмтарин шева бо онҳо бархурд мекунанд. масъалаи муҳоҷират боиси баҳсҳои оташин дар иёлоти муттаҳидаи амрико аст. ҳизби ҷумҳурихоҳи амрико дар интихоботи президентии моҳи ноябр мубориза бо муҳоҷирати ғайрирасмиро дар маркази таваҷҷӯҳ қарор додааст. 19 август ҳукумати президенти иёлоти муттаҳидаи амрико ҷо байден барномаи нави дарёфти шаҳрвандии ин кишвар барои афродеро муаррифӣ кард ки ба қаламрави амрико ғайриқонунӣ ворид шуда муддати тӯлониро дар ин кишвар сипарӣ карданд. тафсилот дар гузориши ҳамкорамон Хиромон Бақозода. дар ин ҷамъомад муҳоҷирон барномаи нави ҳукумати президент ҷо байденро баррасӣ доранд ки бар пояи он роҳи қонунии дарёфти шаҳрвандии иёлоти муттаҳидаи амрико имконпазир аст. ман амрикоро дӯст медорам. мигел алеман яке аз онҳост. ӯро дар 4 солагӣ аз Мексика ба амрико оварданд. имрӯз алеман ҳамсари амрикоӣ ва 2 фарзанд дорад. мо як тифли 2 сола ва як тифли 7 моҳа дорем. ман намехоҳам ки аз амрико берун шавам. мегӯянд ин кор 2 ҳафтаро дар бар мегирад. дигарон мегӯянд чанд моҳро ё чанд солро. дур будан аз оила бароям вазнин аст. барномаи нави маъмурияти байден роҳи қонунии дарёфти шаҳрвандии амрико барои муҳоҷиронеро мадди назар дорад ки ғайриқонунӣ вориди амрико шуда муддати дароз дар ин кишвар зистанд. то ин барнома муҳоҷири шабеҳи алеман маҷбур буд ба Мексика баргашта баъди 10 соли зиндагӣ дар хориҷ ҳақ пайдо кунад ки барои иқомати доимӣ дар амрико ариза нависад. аз ин тағйир мардуми зиёде баҳраманд мешавад. сэнди бенитес мудири омили муассисаи эътилофи ҳуқуқи башарии муҳоҷирон аст. тибқи ин барнома узви оила метавонад барои шумо дархост кунад, вале агар шумо ғайриқонунӣ ба амрико омада бошед, бояд аз кишвар берун шуда ба саволҳои намояндаи сафорати амрико ҷавоб диҳед. ҳамон ҷо шумо ҳаққи муҳоҷират ба амрикоро пайдо мекунед. дар ин барнома тахминан 500,000 муҳоҷире ҳаққи иштирок доранд ки ҳамсари амрикоӣ гирифтаанду беш аз 10 сол дар ин кишвар зистанд. ҳамчунон наздик ба 50,000 кӯдаки то 21 солаи онҳо низ ҳақ доранд ба ин барнома шомил шаванд. додгоҳи ноҳияи басмани шаҳри Москав рӯзи 28 август муҳлати ҳабси 5 гумонзади дигари ҳамла ба Крокус Сити ҳолро то 3 моҳ дароз кард. номи ин афрод бори аввал расонае мешавад. додгоҳи басмани аз онҳо Шаҳромҷон Гадоев, Зубайдулло Исмоилов, Мустақим Солиев, Умедҷон Солиев ва Ҳусейн Ҳамидов ном бурдааст. онҳо бо қарори додгоҳ то 1 декабри соли 2024 дар ҳабс мемонанд. ба поёни барнома расидем. агар шумо ҳам хабаре доред ба мо бифиристед то дигарон ҳам бидонанд. то барномаҳои дигар худо нигаҳдор.